آپ دیکھ رہے ہیں جھوک ٹی وی، وسیب دی آواز۔ آئیے چلتے ہیں ہیڈ لائن۔ جی خواتین و حضرات، ساݙے نال کجھ نوجوان موجود ہن، انہاں کولوں ڄاݨدے ہیں کہ اڄ دے حوالے دے نال کیا پیغام ݙیندے۔ جی سر۔ جی، اڄ سرائیکی کلچر ڈے منایا ویندا پئے، ایندے واسطے اساں سپیشل جیڑھا ہے نا لاہور توں آئے ہیں، فیملی سمیت آئے ہیں، شرکت کیتی ہے۔ ساݙے واسطے بڑے فخر دا ݙینہہ ہے تے بڑا زبردست انہیں پروگرام ارینج کیتے۔ ایندی آرگنائزر کوں، پوری ٹیم کوں ویری گڈ، مبارکباد۔ بھائی جان، سرائیکی صوبہ کتنا ہک ضروری ہے ساݙے واسطے؟ بھائی جان، سرائیکی صوبہ ٻہوں ضروری ہے، ٻہوں ضروری ہے، تاکہ سرائیکی لوکاں دے جیڑھے وسائل ہن، جیڑھی محرومی ہے، اوندا ازالہ کیتا ونڄ سکے۔ سرائیکیاں دے حقوق جیڑھے محرومی دے جیڑھے علاقے شکار ہن، انہیں کوں انہاں دے پورے حقوق مل سکن۔ سرائیکی صوبہ ٻہوں ضروری ہے۔ بہت شکریہ، بہت مہربانی۔ جی خواتین و حضرات، ساݙے نال ہک نوجوان موجود ہے، انہاں کولوں ڄاݨدے ہیں کہ اڄ دے کلچر ڈے they حوالے نال، اور ماشاءاللہ سٹوڈنٹاں نے بڑی ساری جدوجہد کیتی ہے، بڑی ساری کوشش کیتی ہے۔ کیا آہدن، صوبہ سرائیکستان دے حوالے دے نال اور اڄ دے ایں پروگرام دے حوالے دے نال کیا آکھسو کہ جیویں یونیورسٹی دے اندر پروگرام کیتا ویندا پئے، سرائیکی وسیب دے ہر شہر دے وچ، ہر ضلع دے وچ ساکوں ایں طریقے دے نال پروگرام کرݨے چاہیدن تاکہ تخت لاہور کوں پتہ لڳ ونڄے کہ سرائیکی قوم کل وی جاڳدی ہئی، اڄ وی جاڳدی۔ جی۔ سئیں، ݙیکھو، سب توں پہلے تاں اے سمجھاوݨا ضروری ہے کہ سرائیکی جیڑھا ہے کوئی ڈائلیکٹ لہجہ نہیں، بلکہ اے انڈس ویلی دے صدیاں توں رہوݨ آلے ایہے ہن، آبادکار ہن، ٹھیک ہے؟ تاں او لوگ جیڑھے آرین آبادکاری توں بعد اتھاں ہن، او ساکوں طعنہ ݙیندن کہ جی تساں تاں ساݙے چوں نکلے ہوئے وے۔ اڄ 8 کروڑ سرائیکی تے 26 ضلعے، پنجاب دے 26 ضلعے رکھݨ آلی آبادی، اڄ ساکوں آکھا ویندا پیا کہ جی تساں ساݙے چوں ہی نکلے ہوئے ہیوے۔ تاں ساݙے کیتے ضروری ہے کہ اس طرح دے پروگرامات کروں، اوں ایں کروں کہ اساں اپݨا لہجہ، اپݨا معیارات، اپݨی تہذیب و ثقافت کوں اجاگر کروں تے ݙکھاؤں انہاں کوں کہ یار تساں اساں ہکو کوئی نہیں۔ اگر اڄ دا پاکستانی تقسیم بنگال تے راضی ہے، کس بنیاداں دے اتے؟ انتظامی مسائل دے بنیاداں دے اتے، سیاسی حقوق دی بنیاداں دے اتے۔ اسی طرح اساں وی، اے نہیں کہ کوئی ہندو مسلم یا کوئی ریلیجیس یا سیاسی کوئی جھگڑا ہے، جھگڑا کونی۔ وت وی اساں اے آہدے ہیں کہ ساکوں ساݙے جیڑھے حقوق ہن، کم از کم او ݙتے ونڄن انہاں بنیاداں تے، جنہاں بنیاداں دے اتے اساں روندے ودے ہیں کہ جی ساݙا پاکستان ضروری ہے، اساں انہاں بنیاداں تے منگݨی ہے۔ ٹائم تھی ڳئے، مہربانی کرو ہݨ۔ جی، بہت شکریہ، بہت مہربانی۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم خواتین و حضرات، تساں ݙیہدے پئے وے جھوک ٹی وی، وسیب دی آواز، اور میں تہاݙا اپݨا میزبان رضوان حسین۔ ناظرین، ایں ٹائم میں یونیورسٹی دے اندر موجود ہاں۔ ساݙے نال سرائیکستان ڈیموکریٹ پارٹی دی میڈم رافیہ صاحبہ ساݙے نال موجود ہن۔ اڄ ماشاءاللہ اتھاں نوجواناں دے جذبے کوں مزید خراج تحسین پیش کرݨ واسطے آئی ہن، کیونکہ اڄ کلچر ڈے they حوالے نال نوجواناں نے اڄ اتھاں ہک بڑا خوبصورت پروگرام ارینج کیتا ہے۔ انہاں کول ڄاݨسوں کہ تخت لاہور کوں کیا پیغام ݙیسن کہ ساݙا حق کھاوݨ کوئی سوکھا نہیں، ساݙے ٻال الاوݨ لڳ پئے ہن۔ تے ہݨ تساں اڄ دے ایں موقع تے کیا فرمیسو؟ جی، السلام علیکم۔ ملتان سٹی صدر رافعہ ملک دی طرف کول تمام اہل وسیب کوں سلام، اور خصوصاً جھوک ٹی وی، رضوان بھائی، تہاݙا ٻہوں ٻہوں شکریہ کہ تساں ہر اچھے موقع دے اتے کوریج ݙیندے وے اور ساݙی حکمراناں تک آواز پہنچیندے وے، اور خراج تحسین ہے تہاکوں سب توں پہلے۔ اور اوں توں بعد میں آکھساں، اڄ بہاؤالدین زکریا یونیورسٹی دا پروگرام ݙیکھ کے میں نوجوان نسل کوں پراؤڈ محسوس کریندی پئی ہاں کہ ساݙی سرائیکی کلچر کوں اتنا پروموٹ کریندے پئن، خاص طور تے اڄ اجرک فیسٹیول دے ݙینہہ کوں انہاں نے ایویں لڳدے کہ بس اپݨے دل اور جان دے نال اپݨے ایں جذبے کوں منائے، جھومر پاتے ڳئن، رقص کیتے ڳئن اور سپیچز کیتے ڳئن۔ میں بڑی اچھا لڳے ٻہوں، میں خراج تحسین پیش کرینی ہاں اتھاں دے آرگنائزر اور اتھاں دی پوری ٹیم کوں۔ اور اوں توں بعد میں آکھساں کہ انہاں نے اپݨے صوبے دی آواز کوں میں ݙٹھے کہ ٻہوں بلند کیتے، اور حکمراناں کوں ہݨ شرم کرݨی چاہیدی ہے، تخت لاہور کول ساݙا حصہ کھاوݨا ہݨ چھوڑ ݙیون، کیونکہ ہݨ اے بڑا جیڑھا ہے ٻہوں زیادہ سوکھا کینی۔ اور اوں توں بعد میں اے آکھساں کہ ساݙا جیڑھا حق بݨدے او اے ہے کہ ساکوں صوبہ سرائیکستان 6 مارچ کوں اناؤنس کر ݙتا ونڄے، تاکہ ساݙا عید دا ݙینہہ ہمیشہ واسطے زندگی بھر دے خوشیاں دا ݙینہہ بݨے، اور ساݙی اے جیڑھی ثقافت ہے عید دے واسطے رنگ ٻئے وی بھریج ویسن اگر صوبے دا اعلان کیتا ونڄے۔ میڈم رافیہ صاحبہ، جھوک ٹی وی وسیب دی آواز پورے پاکستان دے وچ سرائیکی قوم دی آواز بݨدا ہے، ہمیشہ تساں ݙٹھا ہوسی، لیکن ایں اجرک ڈے they موقع دے اتے جھوک ٹی وی نے پنج ترانے سرائیکی لانچ کیتے ہن اپݨے پلیٹ فارم توں، اپݨی مدد آپ دے تحت، تاں کیا فرمیسو؟ جی، میں اے آکھساں کہ اللہ تعالیٰ تہاکوں ٻئی توفیق ݙیوے، تساں پنج دی جگہ دے اتے 50 گانے کرو، کیونکہ ساکوں ثقافت ہے ساݙی، اور ایکوں تساں پروموٹ کریندے وے۔ جیڑھا وی سرائیکی جیڑھا ہے، سرائیکی کوں پروموٹ کریندے، او ساݙے واسطے خراج تحسین ہے پیا۔ اور ایندے علاوہ میں آکھساں کہ کوئی وقت دے شاہ کوں ونڄ آکھے، ساݙی خوشیاں دا سامان بݨا، لاہور پنڈی گجرات وانگوں، روح روہی تھل دا ماݨ بݨا۔ توں اپݨے وعدے پورے کر، توں اپݨی آن تے شان بݨا۔ اساں نادر شاہ مظلوم ہیسے، ساݙا صوبہ سرائیکستان بݨا۔ جے تئیں رات اندھاری رہسی، جنگ اے ساݙی جاری رہسی۔ واہ واہ، کیا بات ہے۔ خواتین و حضرات، ساݙے نال گفتگو کریندی پئی ہے میڈم رافعہ صاحبہ، اور اڄ میکوں مجبوراً اے وی شعر پڑھݨا پوسی، میں اکثر اپݨے پروگرام وچ پڑھدا رہنا کہ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے۔ توں محنت کر، محنت دا صلہ ڄاݨے خدا ڄاݨے، توں ݙیوا ٻال کے رکھ جا، ہوا ڄاݨے خدا ڄاݨے۔ خواتین و حضرات، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ اپݨے میزبان رضوان حسین کوں ݙیسو اجازت۔ اللہ حافظ، اللہ نگہبان۔ جیویں کہ اڄ سرائیکی کلچر ڈے the ݙیہاڑ ہے، اڄ سرائیکی اجرک ڈے the ݙیہاڑ ہے، اور ساݙے نال ساݙی دھرتی دے بڑے خوبصورت ݙو مہاندرے میرے سڄے اور کھٻے موجود ہن۔ سب توں پہلے اساں گفتگو کریسوں جناب، ساݙی سرائیکی دھرتی دا خوبصورت نام ہے جاوید شانی صاحب۔ جاوید شانی شاعر وی ہن، جاوید شانی انسان دوست شخصیت وی ہن، اور جاوید شانی صاحب میرے چھوٹے بھرا وی ہن۔ جاوید شانی صاحب، ایں موقع تے تخت لاہور کوں اور سارے سرائیکی لوگوں کوں کیا پیغام ݙیسو؟ سب توں پہلے میں رضوان قلندری صاحب تہاݙا شکریہ ادا کریساں، تہاݙے channel Jhok H D T V دا شکریہ ادا کریساں۔ تاں اے پیغام ݙیساں میں تخت لاہور کوں یا وقت دے حکمراناں کوں، کیونکہ ہݨ ساݙی ضرورت ہے صوبہ سرائیکستان۔ سارے نوجوان جاڳ چکے، ہݨ ایں نوجوان کوں شناخت ضروری ہے، ایں خطے کوں شناخت ضروری ہے۔ جی خواتین و حضرات، ہݨ ساݙے اے نوجوان جاڳ چکے ہن، کیونکہ واقعی ایندے وچ کوئی شک ہے نہیں کہ اپݨی نگری آپ وسا توں، اپݨی نگری آپ وسا توں، پٹ پنجابی تھاݨے، پٹ پشوری تھاݨے۔ تے جاوید شانی صاحب بڑی خوبصورت ڳالھ کریندے پئے ہن۔ ساݙے نال ساݙے خوبصورت بھرا ہمیشہ تہاکوں ٹک ٹاک the دنیا دے وچ نظر آئے ہوسن۔ مڑل صاحب، میں آپ دا وی شکر گزار ہاں اور آپ نے جھوک ٹی وی کوں ٹائم ݙتا ہے۔ کیا فرمیسو اڄ دے ݙینہہ دے حوالے نال؟ سر، میں سب توں پہلے جھوک ٹی وی دا شکریہ ادا کریساں کہ او اتھاں آئن اور ایں پروگرام کوں چار چندر لائے نے۔ اور میں ایں ٹائم پیغام ݙیساں کہ جو لوگ آہدے ہن کہ سرائیکی کوں پچھے کریندے پئن، اڄ تساں ݙیکھ سڳدے ہو کہ جتنا سارا طالب علم ہے، نوجوان سٹوڈنٹ، جم غفیر ہے۔ جم غفیر ہے اور نوجوان ساری نسل ایں ٹائم جاڳ چکی ہے۔ انشاءاللہ ایہا ساری نوجوان نسل سرائیکی صوبہ وی گھنسی اور اپݨا حق وی گھنسی۔ یعنی ایندا مطلب ہے کہ ساݙا حق کھاوݨ کوئی سوکھا نہیں، ساݙے ٻال الاوݨ لڳ پئے ہن۔ خواتین و حضرات، تخت لاہور جتنیاں مرضی کوششاں کر گھنے، سرائیکی دھرتی دے لوگ، اور اچھا، اساں ہمیشہ اتھوں دے واسیاں دی ڳالھ کیتی ہے، اتھوں دے لوگاں دی ڳالھ کیتی ہے، اتھوں دے اردو سپیکنگ ہوون، پنجابی ہوون، بلوچ ہوون، پختون ہوون، او تمام دے تمام ساݙے بھرا ہن۔ سرائیکی ہک واحد قوم ہے جیڑھی نفرت پھیلاوݨ والی نہیں، محبتاں پھیلاوݨ والی ہے۔ خواتین و حضرات، جڑے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز دے نال۔ اگر تساں ساݙے چینل تے نویں ہو تو ساݙے چینل کوں لائک کریسو، کمنٹس کریسو، چینل کوں سبسکرائب کریسو اور ویڈیو کوں زیادہ توں زیادہ شیئر کریسو۔ بہت شکریہ، بہت مہربانی۔ ݙیہدے رہسو جھوک ٹی وی وسیب دی آواز۔